تيار آ. ٻيهر ڦاهيو حاجي لڪڻ کي. مڃڻو ئي پوندو پٽ، مڃڻو ئي پوندو. اهو ته حاجي لڪڻ جو ڪمال آ، ڪمال. خبر اٿو ڪيئن ڪمال ڪيو اٿم؟ ماڻهن جي کيسن ۾ ڏوڪڙ وجهي توهان ٻنهي جي عزت ڪرائي اٿم، عزت. سومري نورل نوريئڙي، ٻوڙل ٻوڙڙي تي صابو. ها سائين وڏي ڳالهه آ، ڪمال ته تو ڪيو آ حاجي لڪڻ. هاڻي ته پوء نورل ۽ ٻوڙل کي ڦڦڙي هوندي ڦڦڙي. وڃ هيترا ماڻهو انهن ٻنهي جي پاسي ٿي آيا اسان جي ڳوٺ ۾ ٽڪي جي به عزت ڪانهي. حاجي لڪڻ تنهنجو ٿورو ضرور لائيندس ۽ اهڙو ٿورو لائيندس جو تنهنجو ٿورو اسان واري ٿوري کان گهٽ لڳندو. سچي؟ ڀلا ٻڌايو ڪهڙو ٿورو ڪندو؟ مون کي پرڻائڻ جو پروگرام ڪيو اٿو ڇا؟ نه نه، اسان تنهنجي لاء اهڙو سوچيو آ، اهڙو سوچيو آ جو جيڏي مهل اهو ڪم ٿي ويو نه، ماڻهو توکي ڳولي ڳولي. موچڙا هڻندا ڇا؟ نه نه، سڱ ڏيندا سڱ. هاڻي هروڀرو مون کي ٿا پيا حيران ڪيو ۽ پريشان ڪيو. مون کي ٻڌايو ته توهان جو پروگرام ڪهڙو آ بابا؟ حاجي صاحب، جيڪو تنهنجي لاء ڪرڻ ٿا چاهيون نه، ان جي پڪ ناهي، الائي ٿئي الائي نه ٿئي. ان ڪري توکي ٻڌائي ڪري هروڀرو تنهنجو انتظار ڇو وڌايون، ٿورو صبر ڪر، هر ڪم پنهنجي ٽيم تي ٿيندئي. هينئر الائي ڇا سوچيو اٿو، مون کي ته رات جو ننڊ ايندي به الائي ڪانه ايندي. ٻڌايو ها ته ڏاڍو ڀلو ٿئي ها. بهرحال جيڪو توهان ٻنهي سوچيو هوندو منهنجي ڀلي ۾ هوندو ظاهر آ. هاڻي تون اسان کي ڏي اجازت ته اسان ڌوء پنهنجي گهر وڃي پنهنجين زالن کي سرپرائيز ڏيون. ها ها ڀلي ڀلي وڃايو ڪنا بوتا منهنجو مطلب هو سائين سنگل بوتو وڃي پنهنجي ماين کي ڏيکاريو. ٺيڪ آ چاچا ماما حاجي لڪڙ هاڻي دعا ۾ ياد ڪر ته اسان پنهنجي گهر وڃون. دعائون کوڙ کوڙ دعائون. ڀلا ٻڌايو پنهنجي گهر ٿا وڃو يا منهنجي آسري تي مورل ۽ ڀورل سان جنگ ڪرڻ ٿا وڃو. پٽ توهان ته ڏاڍا خوش ٿيندؤ پر اهو نورل نوريئڙو ۽ ڀورل ڀولڙو ڏاڍا ڏکيا ٿيندا. ڏاڍا ڏکيا ٿيندا. خبر ئي ڪانه اٿن ته مان دنيا جو آخري ذليل هان. ذليل زنده باد زنده باد زنده باد. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.